السلام علیکم سنگت، کیا حال چال ہن؟ ٹھیک ہے، طبیعت ہے ٹھیک ہے، خوش رہو، وسدے رہو، آباد رہو۔ تساں ݙیہدے پئے ہو ساݙا چینل بے روزگار سنگت، سارے بے روزگار کھڑے ہن۔ اڄ ساݙے ہک کزن دی کݨک تیار تھی ڳئی، ڳنڈھے ٻدھیج ڳئے ہن۔ اڄ جیڑھا نا تھریشر ہے، اساں تھریشر لوائے سے تے ہوا دا گھلݨ ایسا ہے کہ، ہوا دا گھلݨ ایسا ہے کہ ݙیکھو، اے بھوں دا رخ ہی چینج تھی ڳئے، بھوں چنڳا بھلا ساݙا ضائع تھی چکیا۔ لیکن ولا اے اساں آکھے کیونکہ موسم دی خرابی، اساں آکھے تساں جیڑھا نا بارش کوں وسݨ ݙیو۔ جے بارش وسدی ہے تاں ولا برباد تھی ڳیا، پھر تساں تھریشر کوں چلݨ ݙیو، جے تئیں گزارا تھیسی، تھریشر چلدی رہسی، کجھ نہ کجھ ڳاہی جیسی۔ اے حسن جیڑھا تلے ٻیٹھے، ایہو اتھاں مالک ہے، ایݙوں نال تھریشر آلے ستے پئے ہن، او فیصل کزن کھڑا ہئی، جیڑھا اسلام آباد وچ ہوندا ہے۔ تے اے پچھوں او 5 وگھے دے وچ ڳاہندی کھڑی، حالی 4 وگھے ایݙوں نال بچی پئی ہے۔ اے پچھلا باغ جیڑھا تساں ݙیہدے پئے، اے ساݙے چاچے ہوݨیں دا ہے، تقریباً 18 تے 18، 36 تے 6، 42، 42 تے 2، 44 وگھے دا باغ ہے ماشاءاللہ۔ اے وکدا رہندا وے 60، 46 تے 36، 82 لکھ روپے دا اے باغ ویچے، جیندے پچھوں جیڑھا تہاکوں نوردہ پئے، اے کافی وݙا باغ ہے، 46 وگھے اچ ہے۔ تے او تھریشر ݙیکھو لڳی کھڑی ہے، اندھاری دے وجہ کنے بھوں ݙیکھو کہیں ترتیب وچ نہیں آندا پیا، کہیں ویلے ایݙے ویندا پیا، کہیں ویلے اوݙے ویندا پیا۔ اے ݙیکھو جتھاں مزدور ہی تہاکوں نظر کائنی آندا پئے۔ بھوں دی ایسی اندھاری نے ایسا کھیݙ کھیݙے جتھاں مزدور ہی نظر نہیں آندے پئے۔ تے اے فی الحال 5 وگھے دی تھریشر لڳی کھڑی ہے۔ باقی 4 وگھے ساݙے بچ ڳئے ہن۔ تے میں کہیا اڄ جواناں کوں ݙکھا گھناں تھریشر لڳی ہوئی، تے تساں ہی ݙیکھو۔